بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا عزیز بچوں اور بچیوں اور سانے ہمشہروں اللہ تعالیٰ شو بے شمار حمدن سنہن شکرن تے تعریف لائق یمس اللہ تعالیٰ سوا کانتے معبود برحق شو اللہ تعالیٰ شو اس سارنی ہن مشکل کشاد حاجت روا یمس سو دی تمس نین وول چھن کان اور امس اللہ تعالیٰ نی تمس دن وول چھن کان درود و سلام اسن برزات مبارکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یم سن رہبر اعظم چھ اور ام اللہ تعالیٰ سوز رحمت کائنات بنائی آز کرو اس کات انشاء اللہ یت محفل من یت من سن بچے اور سان بچی سے اور یہ پیرنٹن تمن دعوت آمت دن یہ عظیم و شان ٹیوشن سینٹر چلان پلس درسگاہ تہ یت سٹوڈنٹس چلان اللہ تعالیٰ دین من جزائے خیر اور یہ دین دنیا کرن اللہ تعالیٰ آباد زیادہ زیادہ تہ سارے کرن اللہ تعالیٰ کامیاب و کامیاب یت موقع پہ کر بہت انشاء اللہ اکس حساس نقطس پہ یاد تھو بچن کم ذمہ داری سے اور مالس ماج کم ذمہ داری سے اگر چی واریہ وسیع کلام چھو بہ کر مختصر انشاء اللہ مختصر تہ جامع کیا چھ کلامس ناو مالس ماج کم ذمہ داری سے اور بچن کم ذمہ داری سے خاص طور ماجن کم ذمہ داری سے چونکہ یہ ماجن آمت دعوت دن یاد تھو اللہ تعالیٰ کرے سوال پنن بچن متعلق کلکم را ان و کلکم مسئول ان رعیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تہم پرتھ کان پہل اور پرتھ پہلس گئے سوال پنس جبس متعلق والمرأة الراعية وهي مسؤولة یتھے کن زن اخ تہ پنہ جبچ ذمہ دار اللہ تعالیٰ کرے امس سوال اخ موج ذمہ دار اللہ تعالیٰ پرس امس ذمہ داری متعلق امس اللہ تعالیٰ بچہ کران عطا یہ بڑ نعمت اللہ تعالیٰ سن یہ عظیم نعمت یہ شوب بچہ یہ زانہ سو امس نی بچہ آسان مگر یل امس اللہ تعالیٰ یہ بچہ دی یتھے یوت چھ کافی ون ون امس ذمہ داری ون امتحان یاد تھو مانو ماجو من یہ امانت ون بڑ نعمت ون پرس اللہ تعالیٰ ات متعلق کی ذمہ داری کر بہ گوڑ مالس ماج کم ذمہ داری گنچ ذمہ داری یل اکس کور خاندر کران ام پتہ گھ اللہ تعالیٰ رسرک دعا کر ربا میون حلم برز رسر ست مے کر نیک بچہ عطا بچہ یوت نی نیک بچہ بچہ بارن تسان گگرن تسان تم چھ بار دہ دہ ربا مے کر کس بچہ عطا اس کن پیغمبر اللہ تعالیٰ دعا کر پیغمبر تیس اللہ تعالیٰ سے دعا کر ابراہیم علیہ السلام منگ ربی حبلی من الصالحین ربا مے کر نیک اولاد عطا زکریا علیہ السلام منگ ربی حبلی ذریت طیبہ ربا مے کر نیک ذریت عطا گنچ ذمہ داری کیا ان میں
گونی زمداری کیا اون میں برچو نا زمداری ہیچون ہے زمداری کم چھ یہ یاد تھا اون ہیچون یل نس پائیس تے نباو کیا چھنا مسئلہ واریا زن چھ تیم صرف ڈیلیوری از بس بچ جوانی ہے باقی نہیں کہ باقی ترے میرے آزاد بچ گونت اون میں اللہ تعالی اس گج دعا کروں کمی خطر ربا میون حلم برزی نیک اولاد سے یہ کور اشتن نچو اشتن نچوک مالک تو اللہ تعالیٰ کورین مالک تو اللہ تعالیٰ یحب لمن یشاء اناثا و یحب لمن یشاء ذکور او یزوجہم ذکرانا و اناثا اللہ تعالیٰ فرمائے یہ مزدی تمیز دی کورے یاس گوڑ بم کور یہ کورے عظمت یہ مزدی تمیز دی نچوی یہ مزدی تمیز دی دونمائی و یجعل من یشاء اقیما اللہ تعالیٰ فرمائے یہ مزدھائی تمیز تھائی خیلی بے اولاد ہے یہ قرآن حض سورة الشورى آیت نمبر 5 یمس اللہ تعالیٰ تھائی بے اولاد تمس کس بنائے با اولاد یہ قرآن ون ذمہ داری کیا ون میں اللہ تعالیٰ گیش دویم ذمہ داری یل چھ ون اللہ تعالیٰ بچہ دیت نے اللہ تعالیٰ اس کے شکر اچ حمد و ثنا کر جس شکران نماز پر ذرا کر سے چھ دیت نے اللہ تعالیٰ نے اک عظیم نعمت سمجھ یان اللہ تعالیٰ دس نے سے عظیم نعمت اس پر کرجو شکر ربس میں امس بچس کرجو تحنیق تحنیق معنی گو خضر صابون اسس مس اس امک سرہ چھو سرمٹی خضر شن بارن اڑ چھ سرمٹی خضر نے واسہ بدال مس سرمٹی نہ ابد نے وانا یہ چھ موسم بچ ام چھ سرہ دن کمک اچ ونا تحنیق روزا یادس یہ چھ مالس ذمہ داری ماجہ ذمہ داری امس بچس کرجہ رت ناو اے موجی ثت ہک ناو کرس پانے ہک ناو کرس مگر رت ناو کرس یت کائناتس مزس عظیم کور عظیم موج حضرت مریم علیہ السلام یہ جنتی ہے امس ماجہ کور ناو پانے امس انی سمیتھا مریم قرآن سورۃ آل عمران موج ونان پانے انی سمیتھا مریم مے کور امس ناو مریم گو موج تہ ہک ناو کرت مگر ناو کیا گیس آسن رت ناو پیغمبرن ہن ناو صحاب صبن ہن ناو اصل ناو گیس آسن صحابیاتن ہن ناو امس بچس کرجے رت ناو ابو بکر عمر عثمان علی ابو ہریرہ طلحہ عائشہ فاطمہ شمیسہ میمونہ صفیہ یہ ناو کرجے کمس اس کا ناؤ کو رکھ سر چسپی تھا ڈیزی ڈیزی ٹڈا سی کو نہیں باسا نا یہ سنے ناؤ ادو ادو مانے کو دشمن کو رس ناؤ اڈن جائیں سے ادو تو ناؤ کر راجو راجو اچھا یہ گو اک سائڈ بیاک سائڈ اچھا رت رت ناؤ تمن تھو بقایا تیس کی ناو زینب امس بنو زون اصل ناو کیا آپ سنو نا ناو اس خدیجہ اتو خدجی جو سف ناو ناو اس فاطمہ فاتح فاتح چھو ناو ہی کا اس لیے امس فاتح ہی ونن سگیش تمس ونن سکیو ہر میں فاتح یہ اس پیغمبر رحمت اس کو نا فاتح صلی اللہ علیہ وسلم تہاں سے پیشنی اس نا فاتمہ یہ کیا وہ فاتح نا اس غلام نبی ات بنو نہ بس یہ شنو یت قوم اس میں شنو بے کن جائے اس نا اس غلام رسول ات بنو لس یہ بچی تش آسان سانن حالاتن پر یہ من تش یوان سمجھ جلدی یوان سمجھ ہم سے گبرائے ہوا امس تھے رت رت ناؤ کمس یہ تو صرف ناؤ اس گوب ناؤ گوب ناؤ ناؤ چھو اگر غلط ناؤ سو چھو بدلاؤ غلط ناؤ چھو بدلاؤ بیا گو اصل ناؤ سو چھو ضرورت بدلاؤ نش سو چھو گوب آسا
مثلا کچھ تھا آصفہ کیا تھا ہونا آصفہ معنی گو یہ کت ناؤ سری ون آصفہ گو ترٹ کور تھو آصفہ ترٹ اس استاد اخ تمس دک نفر مے بچے تم سوز ناؤ دس تھوس ابو بکر دس بدل حس بدل ون تھوس عمر تھوس بدل بدل حس دس تھوس ابو ہریرا تھوس اتکن تھوس اتکن تھوس ناؤ یل مولی صب دک ون ہمیں وار ناؤ مے شروڑن ون کت دم ام مولی صبن ووس ام استاد ووس تھوس ہاپت یہ کن جائے ناؤ پن بچن تھو رت ناؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تسمو بی اسمی میون ناو کرجو محمد تھو بچن ناؤ احمد تھو بچن ناؤ کتن ویتس موج تھائے یا مول تھائے رت ناؤ کمس ستمہ دہ یہ بچس اس اکثر پیش اکثر پیش ستمہ دہ یہ بچہ وات امس کرز بچہ اگر آس زٹ کرز امس عقیقہ اللہ تعالیٰ سند خطر شکران پہ دج گھر پہ گھر ات ون عقیقہ کیا ون نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو بچہ الونی نت فرمو احرکو عنہ دما امیتو عنہ الادا اخجو ستمہ دہ کران مس صاف کیا جو کران اس کیا تھو یاد زر ار بر تر ستمہ دہ زر سوری کرن صاف ام پتہ سو زعفران سی یا تیل سی صاف کرن نکال ستمہ دہ اس امس زٹ کرن اگر بچہ آس اگر کور آس اخ کٹ کرن یا اخ ژھاوج کرن یا تھوس عن الغلام شاطان مقفتان وعن الجارية شاط رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بچس کرجو زکات اور بچی کیا کرجو یمس کرنے ہے شروع مس کر لازم کر سو اچھا ونا عقیقہ کیا ونا عقیقہ یہ کر چھ کرن ستمہ دہ اگر ہم طاقت اس ام پت کریم سات طاقت میں یلی بچس یہ بول چال موجی یاد تھے بول چال بروٹ یل امس دھد آسک دیوان پن شیر آسک دیوان یہ اللہ تعالی عظیم نعمت کرمس عطا امس بچس یہ دھد زندگی یہ چھر چھر آسان کر اگر امس بچہ لگان امس یہ دھد سبحان اللہ یہ دھد کت آو اے دھد سنت چلو مسن کنی ات دھد سنت اگر کنس دبو مے اس دھد کینس مزہ پانے دھد کین مانے کا یہ سر ون مگر یہ ونتم یہ دھد کت آو بچہ برہ نہ دھد بچہ زاو اللہ تعالیٰ ہن چھ امس یتن دھدس قیمت وفصالہ عامین اللہ تعالیٰ فرمانی موج چھ پن شیر دیوان دون ورین ات چھ قیمت سبحان اخ نقطہ دویم نقطہ ونتم یہ بچس کس ہیچنوان دھد کرو بند کیا ڈسٹرب یہ گھنہ اخ خراب گھن مس یہ ونتم یہ کس ہیچنوان امس دھد تھنس پہ گھن امس بچس علم الانسان ما لم یعلم یہ عرشک آگ امس عرش پہ ہیچن اس چانن ترائن تو گراین زان مگر ژ ونتم یا ایوہ الانسان ما غرک بربک الکریم ژ کم چیزن کرنک امس ربس نش دور یہ بچہ کم دت نئی یہ کم تھون ات رحمس مز ات کس اس للن ات کس اس للن امس کپر آو غذا امس کپر آو ایر کنڈیشن ات چینس یوٹرسس مز کم کر رش ام ان بچس ترین پردن مز تھون فی صلات ظلمات قرآن دبان ات کم کرنے رہے یہ کم دت نہیں یہ بچہ ام سن انگ سبحان اللہ ام سن سٹرکچر ام سن باڈی پت دت نہ سے دود اگر امس بچس دود اس کیا کرے یہ کتے سے پچی یتھی اللہ تعالی تراو یہ چھ پانے گسا یہ شنا دلیل چون دود اللہ تعالی چھ چون مشکل کشات حاجت روا یہ امس چھ دود تو وی دیون بچ پاد گشتی میانے موجی میانے بینی میں ون تو تمس تگنا چون حاجت روا کرو
یہ شمان نیو تمس تگ نہ چینس نارس گلزار کر تمس تگ نہ چینس بیمار شفا دم سے یہ دود دن یہ ترنک بیکلس کوتا تھی بیکل استن کا یہ دو دل دیوان آسا کمس اوتن واتی کا یہ بسم اللہ کر دیوان کمس بسم اللہ اور سی تھی ونان ربا حمد بن شکر بن چو تو دود امس بچس امس مینس بچس تھو تو دود اگر نم دود دہا امس کیا بنہا یہ چوٹ کھانا امس اسے بسکٹ کھانا پہ ام پتہ یہ اکوئی چیز کھانا تو چوان سہ کس گو سی تھی بران بسم اللہ رب کری ات دودس سے برکت کم سی سراب بیس سر امس بچس مگر چھ کیا کرو تم تھی دود دن واجنہ تم امس ریکارڈ ونان لا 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 دود دو دود تیوان لا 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 تی پتہ نتیج راو پرابلم وچو بچن کوتا دودھ دس وچو کتا پرابلم اور اللہ تعالیٰ کر رحم یہ تحقیق کران پانچ نمبر پرسن زن تم تقریباً پانچ نمبر پرسن یمن بریسٹ کینسر دود کی وجہ سے تم بچن دودھ دان اجو ترو بچن دودھ یہ دن تمو دت بڑی بڑی ڈبہ چانہ قطر یم دد قطر نا یہ امس خطر آب حیات امس یہ لازمن بچ دان یہ دود دان بسم اللہ کر تشر سر سمجھ کا ہمشیر ام پتہ بچس بولی بول چال گڈنک لفظ ہچن یاد تھی اگر ثی یسان کر مے گھر شہل بن شہجار بن ان شاء اللہ مگر دہی یہ کافی یہ امس بول چال گڈنک لفظ ہچن گڈنک کلم من امس گڈنک گفٹ دیزے امس امس من ببرا پر لا الہ الا اللہ محمد رسول اللہ کیا ونزس وار وار امس بہر تھوڑا کل ہو کر دمس وری اللہ تعالیٰ زبان دان اللہ بیان امس لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ پڑھو چون معبود برحق اکوئے چون مشکل کشا اکوئے چون حاجت روا اکوئے کس اللہ تعالیٰ اور چون رہبر چون رہنما محمد رسول اللہ تم پتہ پتہ پکو تو تھی ہس مے کن یل یہ بڑان زور ترے وور ثور وز یہ ہچان زندگی ہند آداب کیا ہچن ہچان گوبرا بہنک ادب گو یت وطن ادب گو یت ماج تھوان یاد بڑے سے کلام کرنک ادب گو یت ولہ تہو پتہ یہ راز حس آج وار لکٹن بچن کھوچان دپان گھو جمپ تراؤن اوور بہ گوس اکہ نیت وانس پہ لکٹ بچے معصوم بچے اللہ تعالیٰ کر رحم تم کم کتھا کر ژتجی وہر کر تم کت کی اور آٹومیٹکلی کھوس بہت یت خطرناک تم الحمد للہ پتہ گئی تم ٹھیک حس میں تمہیں نصیحت کر یہ کم سن اثر تریمت یل امس بچس ون زندگی ہند آداب یہ گو بڑ سن آداب یہ گو استاد سن آداب یہ گو زڑ سن آداب مالس ماج سن آداب بہنک ادب باتھ روم گھنک ادب کھینک ادب چنک ادب وار وار امس ہچن زی کی بیلی پیٹ چھت کلس کیا کریں اگر یہ کل گو نا پتہ خراب حس یہ مشکل پتہ یہ مشکل پہ سنج دیوان مگر سہ وقت سنگومت حس امس اف خونہ مزے کیا کران خونہ پیٹھے اسلامی بول چال یل بوڑ بوڑ گو نا ست وور یل گو کتس ست وور یہ تمہیں ذمہ داری ونچو تھی پانس تام حس مے کر تہ پہ حجت اور اس اللہ تعالیٰ برہ کھڑا گھن سمجھ تہ اللہ تعالیٰ برہ کن کر گھن کھڑا یہ خبر اس سمجھ تک بچہ نیس سی انسان بچہ بیس وجہ سی اس پنس پانس حساب دن یل ست وور گھ بچہ ست وور بچی یا بچہ امس امس نماز پر لازم پر نماز مرو اولاد حکم بصلاۃ وہم سب وہم ابنا سب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ست وور گھ امس کیا ون نماز بچہ ایستن کس وور ون ست وور بالنگ کہ نابالنگ گو نابالنگ سے نماز پڑھن اس بالنگ تہ ونان کہین سورے ونانا دکان تروتھا کار حس گوکھا
گژھن الحمدللہ رب کرن سنس کارس برکت سانن بچن دین ترقی مگر یہ یوت ٹیوشن گوکا کارس گوکا دکان گوکا یہ وان مگر امس ونان نماز پر تھا صبح پور تھا پیشن پور تھا دیگر پور تھا جمعہ پور تھا یہ کمی ذمہ داری ماج خصوصا الام مدرسہ گوڈنک سکول گوڈنک ٹیوشن سینٹر مالس کھت ذمہ داری کمس بچو تھی گوبرا تھی تھی یاد یل دہ وور گھ مانو ٹاٹو دہ وور یل گھ فرق بین فی المزاج بستر کر الگ بینی کر بستر الگ بیس کر الگ یہ ہچان اسلام دین رحمت یہ ہچان شرم حیو دین ون سا کر یہ تروہ ور تک وٹے شنگر ژودہ ور تک وٹے شنگر نبی رحمت صلی اللہ علیہ وسلم کیا فرماؤں چھے بستر کر جالا کج بہر ہاں سرے ونیو دہی بہر کر جی بستر الگ یہ تھے کر امیس ہشنے جن قرآن دہور گونا منی دہور کہور بہور قرآن ہشنے جن قرآن چھے تگانے میس حدیث پر ان چھے تگانے میس کوشش کر جی قرآن کو سی یاد کرو واللہ یلی سانن بچن ایسے اندر قرآن یلیم قرآن حافظ آسن یم پھر زہ ماج بوت ام شن اندر قرآن یم دن ماج زنگ دگا آز کس بے قدری چھ ماجن اللہ تعالیٰ کرن رحم یہ اس پتہ کم کی اس وانا تچ بنیادی وجہ ام سی بچن یوت چھن کھتا ام سی پانے بنومت دگا دن وول چنے ہوتنی امس وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر اللہ تعالیٰ فرمان یمن دنونی سے کر جو رت سلوک من سے مالس ماج سے اگر یہ بڑھ گس نہیں زو یا دیو مز اخ فلا تقل لهما اف یمن کر جن اف تکی یہ اس قرآن ہیچ ناوان مگر چنے ہو تھی سہیت امس فلم چاہیت امس ڈراما چاہیت امس ٹک ٹاک چاہوت امس جوکری چاہوتنی چاہوت امس معصوم بچس یوٹیوب یہ خطرناک تو بے شرمی ہز کت زور ترے وور بچہ امس آسان یوتا بوڑ موبائل اتس مز بولو یہ آسان فلم وچان یوٹیوبن پہ ہے موجی ٹے پرشی نا اللہ تعالیٰ یہ بچہ کوتا تباہ گومت آز وچو ترے وور بچہ ونان زٹھس یہ ونان زٹھس آپ ڈراما دیکھتے ہو زٹھس ونان یہ مگر ایم سی بچ سی یوت چھن کھتا میں نو ٹاٹو اللہ تعالیٰ پریشی من متعلق اللہ تعالیٰ سوچی من بچن متعلق اس چھ اہم کتھا تھم زیاد مے چھ شور شہجا شہل تہ شہجا کیا تم چھ نہ رپے شی یت سا زیا نہ یت یوت چھ تم ان تھونے میں الگ الگ دکان تے مکان یت یوت چھ بڑ شہجا گو میں نو ٹاٹو یلی بچی سے یش خیر کران یش رسر کران یہ حافظ قرآن یہ قرآن زانان یہ دین رحمت زانان یہ شرم و حیا زانان یہ گو شہجار اس مالس ماجہ اس مرن پت صدقے جاریہ اس تمس مرن پت بن شہجار بہار رب العالمین سین بچ بناو یل بچ گش پندہ وور شرہ وور سدہ وور اردہ وور لمان ہیور گسان امس کر ون رشتہ نکاح کر امس پنچہ وور گھ وہ وور گھ یل ات وات امس کیا کر ژتجہن ورین ین پیر زن یہ تباہی یتھے کن کور یل اصل گھر آس دیندار گھر اللہ تعالیٰ کھوژن ول گھر امس رشتہ دان یہ نخر کران ان چیزن مز عجیب نخر امس لاگان موج قراب دار نر ول ویٹک لاگان یہ سوری پوز یہ یوت نک سوری پوز تھی بوجھو رسول اللہ فرمو یل تھی یو رشتس یم سن دین تھی پسند آس امس کور دیوان اللہ تعالیٰ سے پڑھ کر بروس ثتجی ورش کور پنژہ ورش کور مے اوتر سری نگر منظم یور ونان اللہ تعالیٰ کر رحم بہس میر وائز کمیٹی حالس من نکاح اس میں دون مے حس مولوی صاحب تقریبا ون تم پنژہ کور پنژہ ہیور گمس سانہ کتا کور سانہ کور یم بج بج پروفیسر لیکچرار مگر یہ اور گمس اللہ تعالیٰ سوچن تم ندگار پانچ تجی ورش گمس
اللہ تعالیٰ کرے رحم، مگر اچھا اسباب، اچھا اسباب، اچھا ذمہ دار اس اکھ بوڑ وجہ چھ رسم و رواج نکاحن مز منظرات جہیز تباہی ڈیکریشن بھانگڑا یہ اکھ وجہ بنی بیا بوڑ وجہ یم نخر کرن زیادہ زیادہ زیجار کرن کوری گوبرس وچھن وچھن دیندار چھا زینان چھا کور چھن دوبس سن مگر زیجار نہ کیا زیادہ بوتس کت پہ امس کر رشتہ یہ مشہور سمجھ یوان یہ ژتجہن وارن تہ نک ون ژتجی ورش تہ نچ ون بڑ کر گس پہ تھی دیو جواب اگر ژتجی ورش نچ بڑ کر گسان مے دو اللہ تعالیٰ یہ ودنچ کت تہ مے دو اکہ دہ اکس لکھ کتابس مز مے دو آج سانہ کور پنژہ ورش گمس ژتجی اللہ تعالیٰ کر نکھ آباد تک تہ ذمہ دار مے وون اک عزیزن دوپ مولوی صاحب ہم چھ کور کن ہم زانے ون تک کور ون ہم پنژہ ورش یہ ودن مقام ات بنیدی وجہ یہ مول موج ونان یہ کیا زینان ژتجی ور یہ پندہ ساس زینان وہ ساس زینان اللہ تعالیٰ کھوت مالسی ذمہ داری ماجہ تہ گھس احساس آس ماجہ تہ گھس احساس آس مانو ٹاٹو اور مانو امت چو ماجو مانو امت چو ماجو کور گئی نیچ ونان کور ہسا مشی دہن نش مین برابر کس کور یہ سکن ٹائٹ لگان یہ زینز لگان امس یہ دور یہ تمام کریم متھان مین کریم تہ متھان یہ یہ مے دہن نش بنان استغفر اللہ یل اس کور لاگو نا نچی بناو نچی لاگو کور بنا یہ بربادی کور کور اللہ تعالیٰ بنا امس گھن کور ہند گن آن کور ہند صفت آن کور ونانی شرم حیا یل ام سکن ٹائٹ لوگ زینز لوگ یوتام جولی بوٹ لوگ زن گلمرگ شین والن یہ روزا کور بنے اللہ تعالیٰ کر رحم المرأة عورة امس زن ونانی عورت امس گھس نا اخوال آن نون گرس تھی یہ مے عیال یتن بہت عیال بڑ کت ون حض اللہ تعالیٰ دین عمل کرو تو امس ماجہ پہ پان تہ روزن بیس امس بچی پن کور یل نبر آ گان ضرور تہ وز یہ سکن ٹائٹ لاگان یہ زینز لاگان یہ وڑنانی نیران یہ بابو سن دس یہ جگر لگت نیران اڑ لگان جگر بابو سن امس من لوٹ نو امس من نوز بلا بم کنڈت بم کڑن واجن زنان لانت نبی صلی اللہ علیہ وسلم کرم لانت مانے گو رب کرنک پنہ رحمت نش دور یہ بلیچنگ کران پتہ ون نبر کن بلیچنگ مش ڈیکریشن کر یہ بلیچنگ اگر یہ کرے پنس خاندار برہم کر یہ اتر تہ مت یہ زینتس مز جائیں زینتس مز مگر یہ گمت الٹ حس یل خاندار نیوان یہ جن ہش بہ دپ نا سارے زانہ جن ہش ہوتا یہ موت ہو ہوتا یہ موت ہو امس یوت یل سہ نبر نیرا خاندار بڑ بڑ ڈریس لاگان اٹھن ساسن نون ساسن یل خاندار برہ ہسا موت ہو یہ نس ہیکان صاف کر کن ہیکان صاف کر یہ خاندار نس خاندار یہ گھس خوشونی آن امس گھس مہک نیرن خوشبو نت امس گوہ مش رکھ مش نوز بلا یل نبر نیران آز امس تمس آسان کیا یل کباب تو گوشتاب کھین چھ نیران یہ تمام کائنات زن وتھان کیا پوڈر تمام لپسٹک ام پتہ گوشتاب رستہ تھی گھن لپسٹک امس اللہ تعالیٰ کھوس اللہ تعالیٰ کھوس پان تہ منگ اللہ تعالیٰ شرم حیا اور شرم حیا مس اور پن بچین اہ مصیبت تہ دپان یہ چھوٹی ہے نا لکڑ ام کیا وچھ وی چھوٹی آ پنچ ورش ورش کیا اگر یہ ترے ورش آس امس دس اسلام آب حیات رحمت آب حیات گول پہ ولہ بنی چی شہجار ان شاء اللہ بہ سے گارنٹی دیوان اکہ لٹ پھرنے یہ پور بت چہن یہ کری ٹھیک دعا تو دعائے خیر عمر انشاء اللہ مگر یہ آس ونان ترے وہر ور وہر یہ موج انان پانے دکر کن سات شی ورش کور دپان بہ کر امس بایس کٹ یہ بیا بیمار امت امس ہے کیا سا نیران ام یہ کور اللہ تعالیٰ دت امس مس یہ سجان مس ست کت کن ہو نی یہ بنان امس یہ کور آسان سجوین
اللہ تعالیٰ تھمس حجی ون امس اللہ تعالیٰ اورے بیوٹی دسمس تو آمت ون امس غرس سرز لچک دار کت کی سود کر کت یہ اللہ تعالیٰ اورے بنس بیوٹی فل ٹھیک امس ون تفریق تلان پانچ وری بچی ٹھیک امس زن امس تیت کر مسک آسان زن امس بیڈ سا مشیر من استغفر اللہ استغفر اللہ تعالیٰ خوس یہ کور یہ تھون کور یہ لڑکہ بناون یہ اس لڑکہ یہ کیا تھون امس ما کرے مستس امس ما کرے بومن یہ لکڑ بچی معصوم بچی واللہ اگر چی امس یہ کورت نا یہ ودے بھی پگہ چی بت کرے چی یل کور کر ماجی موج کر کور شرم کت گئی تھی ونو یل کور کر ماجی بوم بوم کور موج کر کمس بوم مانو ڈاٹو شرم کت گئی شرم کت ونو پتہ یہ کور یہ موج کم بت مان ربا مے دی شرم یہ کم بت مولوی صاحب امس کر تو شرمی ہند دعا حالانکہ یہ امس بے شرمی ہند دکار لاگان اس موج تھی ٹی وی یس بروکن کور یا تھو ڈرامہن بروکن رسلنگ بروکن فلمن بروکن میوزکس بروکن امس کم بت ربا امس کر شرم آتا تھی ون ام تمت یہ بے شرمی ہند ڈبن بروکن ات نیرا شرم سان گرن مز کیا اکثر بے سکونی اختلاف بے قراری سہ کس گھر سکونت علامہ تب بوڑ بار وجہ سان گرن من نافرمانی سان گرن من بے شرمی ہند ڈب آسان رات دہ چلان اللہ تعالیٰ کر سارے اصل ہدایت یہ مالس ماجہ کی ذمہ داری مختصر من بچن اور سارے بچن گبرو تہ ذمہ داری نمبر اخ مالس ماجہ ازو عزت کران کیا ازو کران سر ونو زہن نہ بت مول موج گژھ ناراض اللہ تعالیٰ گژھ ناراض زہن ازو نہ بت کران ماجہ ازو نہ اکس کتھ دہ کتھ ونان یہ کور ونان گس کر پانے پان چھ حقت پان چھ کمر مگر مے ونا گوڑے یہ امس یوت خطا یہ تھو بروہ ڈراماس نش تش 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 ڈراماس بروہ نش نہ تھو ہش بقایات نہ تھو نشے بقایات سان اکثر زن تم تج غبتی چگلی خوری عزت والنی یوت بیہ نہیں بے تمک نارے بیہ نہیں کھر یہ گئی ہور کھر ون مدن وارو دلدارو یہ گئی کھری یوت یوت بس پرسو اکثر زن سورہ اخلاص مانے واللہ پرسو یہ انسلٹ کیا پرسو اکثر زن حیضک احکام نفاسک احکام طہارتک احکام غسلک احکام پرسو اکثر زن پردک شرائط نماز احکام کم وز کس دعا پر پرسو پائی کیا تمکن اخ زن ونان مے پھٹرائے تر تمکن بیاک ونان ترائے مے پھٹرائے ثتی تمک نار من گئی بس اللہ تعالیٰ رچن تمک نارو نش گرو پنس مالس ماج کیا کرو رد دم ذمہ داری پنس مالس پنس مالس ماج سے گھر محبت کرن کیا گھر کرن فخر سان گھر ون اچھا اللہ تعالیٰ سر محبت پنس ٹھس نبی صلی اللہ علیہ وسلم سر محبت پن مالس ماج سحبت رد اور تم گھر کرن اظہار تیت کن مول موج نا بچن ونان ووںمیا زو ووںمیا کرہن ماز ووںمیا جگر ووںمیا بدن پن کس ون موج آسان بچے چھان ڈیپر ام سات تہ ون ووںمیا زو اتھ ڈیپرس یہ عجیب محبت سبحان اللہ مگر امس تیز ون اکہ لٹ دہ لٹ دہس مز کیا تہ مز کس ون ماجہ اکہ لٹ بہ ون زو دہس بہ سوال کر تو شیر گئی یل بہ تمہن ون تہ مز کس ون اکہ لٹ پنہ مالس ماجہ ووںمے زو مے ٹھ سی محبت مان ثر ازک پہ کس ون چنگم لگا دار کن چنگم چنگم امس کورک اس بند یہ ون امس کورک اس بند مان سا بگر کس ون ازک پہ انشاء اللہ مالس ماجہ ما بت پھران بیاک اہم کت ڈرامہن کرن پرہیز فلمن کرن پرہیز کارٹونن کرن پرہیز
روده یار سری ونیو کارٹون ماسو گنا نا بچی تم بچی کارٹون ہی بنانا کونی جھم پت دیوان دے کارٹون ماسو وچھن نا یہ کارٹون بیمار چھ بڑ بیمار بڑ بیمار یتن بچن چھ روزان پر شرم ہویا کہ کتن بچن بچی من کارٹون ہی بنانا تم چھ پت کارٹون جھم تراوان کارٹون وٹ موج کیا دوان لائک تمت کارٹون اس دل میں خاص کارٹون اس وہن ساسن رپورٹ چھ اسا کیا کال جوان بچ پگا سا مہن ساسن مہ مہ وینو کی بیا گوبر اخشیس اللہ تعالی سن یو قسم کھون کم سن اللہ تعالی تو چھ مول موج ٹوٹ من استاد ٹوٹ مگر امیز خود تہ گچھ ٹوٹ اسن کس اللہ تعالی اللہ سبحانہ و تعالی اللہ تعالی اس پد سارے کھ ٹوٹ گچھ اسن اس تم چھ سین رہبر اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم سن قسم کم صرف اللہ تعالی سن قسم نہ کہ ممی ہن ذری نہ کہ صرف قسم کم سن من حلف بغیر اللہ فقد اشرک یم اللہ تعالی سن قسم اللہ تعالی سن ورے کم سن قسم کیو تم کیا کر شرک تم کر گونا یہ شو تہ تی گزارش اور یمن بچن تے نصیحت رودا گبرا قسم کم سن گشاون اللہ تعالی نان ہنس کی بڑو بکسن اللہ صرف اللہ رودا یار اگر اس کی منو تامج گومت غلط اتھ مگن اللہ تعالی سن مائی بیاک اہم کا اللہ بیاک واریا اہم کا پانچ وقت پرن نماز کیا پرن پانچ وقت نماز کس ہج تراوان نماز اتلی تھوت پانچ وقت نماز سانن گرنی بہار انشاءاللہ سکون انشاءاللہ اتفاق و اتحاد انشاءاللہ سانی بچ بنن پنج پڑ شہل تے شہجار ان سانن گھر مس کی کس وقت نماز پانچ وقت بیاک اہم چیز اہم چیز نار رہ سارنس کرن پرہیز لیکھ سارنس کرن پرہیز عام طور شی بچن مجھے خیمی کارٹونا ونا نولا ونا بڑھن تش یہ ماسو ونا ولا تنابزو بالالقاب اللہ تعالی فرمان ناو جنو چاہتا بیا اہم چیز گوبرا شن جنگ نکارن کی شن چنہ موجود ہی میں شن جنگ یہ چھ پانچا غریتے میں کرا شن جنگ ساستر تو ہے شن جنگ نہ شن جنگ سے ایک کش لگت اش لگت نست لگت کنے کہ شین ہے کیوں دیکھے شین جو حلال شن کول پیتی ہے کیوں دیکھے مگر شن جنگ نہ کروں کیا بتا کو برایا یہ دیکھ کہ شن بوت نہ بناون کیا اوتر شے ایک بچن بنو شن بوت میں اون بیکس بچس دوبس تلایسن دیر سچ خسار ہے مس بچس مگر کو نی اللہ کا اتن گژھ نہ یہ حظ کھسن کیا نہ گژھ آرن اتن یہ حرام شن بت بناون یہ شکل بناون جاندار سن شکل تھاون لبن پہ یا بناون یہ حرام توے اگر گرس مزہ نا فوٹو جاندار سن بابو سن نانی ہن کاکو سن وغیرہ وغیرہ سگس تم تھو تیسن گرن من چھ رب سے ملک آسا البتہ اگر نان لیون تھنگ آس سینری آس مکان فوٹو آس تت چھ پرواہ کیا ان میں اللہ ش نصیحت شینس مطلب شن جنگ شن جنگ آسو نہ کر بیا اہم چیز کھوان چوان آسو ہمیش دشن اتھ سی سری ونیو دشن بڑن تہ نصیحت لکٹن تہ نصیحت کھور اتھ آسو نہ ذہن تہ استعمال کر اس کے عام گمت اس سچور اکیت بےکت چل کباب اکیت بےکت بات یہ حرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو شیطان چھوان چوان کیا میات ہمیشہ آسو کیا کران دشن اگر ماجہ نصیحت بچن تہ آسن ہیچن دشن دشن کر دشن دشن البتہ استنجا آسو کھوری ات کر یتھے کہ بچ موج آس بچس ڈائپر چھلان استنجا کران کھوری یہ آس کھوری ات سے کران البتہ اگر یہ وضو کرت آس پتہ کر یہ وضو کرت کر استنجا بچس یا ہوتا سمجھا تیل چھ نو وضو کر رودا یار یتھے کہ اہم چیز یل بچس ڈائپر کڑی یا پیشاب کرے صاف کھور اتھ اس ایم وی استعمال کر کم وی استعمال ایم مانے کو بچو کس توڑی کر مانی رہے بارس می ان لگے ڈائی بارا بچو شر مانی یا ڈائی بارا شر مانی کر یہ چھ کھور اتھ استعمال کروں کیا کروں کھور اتھ خدا یاد دشنی ات کھون تی دشنی ات ہتا گیل دیوان اسو کس دشنی ات رٹان اسو کس کھور اتھ یہ تھے کہ اہم چیز اگز کلام مختصر اہم چیز سو گو بڑن احترام مالس ماجہ ورائے تہ آسو بڑن کر عزت یل بوڑ آس پکان برو برو
يسلم الصغير على الكبير بدس كارن سلام كمس كارن يوري كارن سلام السلام عليكم ورحمة الله وبركاته أشتر سلام يلا كل سلام أجرم الله كود كارتي بدسي بس تلقى بود كيس الله كود أمس يا بود الله كود هش دبان كوكر تشان يل موج برنا نماز بچ زاون بچ تش أمس برا نماز سجدة آسان كران يس موج عمر يز بي نماز يكا كده يتي كوكر تشان پوت ہیشان توے پچھ ماج کر رت رت امس پچھ غابت کرن امس پچھ لکھ سارن یتھے کن بوتن دور پچھ زہر لڑائی چون بچس تھی اگر گشت کن چھ چوری چوری بولا پچھرا کوتر مانے نہ جان کرو اگر بوتن دور گش اختلاف مگر تات اختلاف اس گش جلدی حل تھانو جلدی صلاح کرن ہس بون نہ تھاون کہ جاد کیج شرارت پلس شرارت از اکول ٹو بلاسٹ اگر ایک شرارت کھچ زنان پہ صبر کرو اگر خاندار کھ ترائے ترین دون تم اجازت ترے علاوہ حرام حرام زنان پہ جورے کر یہ گھس لکڑ امس یہ سر یہ امس لباس یہ شوب امس ہو شوب امس یہ تھے کہ کتن زہر پیل کیا شاسا کون سات ایک اخ کھت بن خطرناک کھت کرنے بروٹ کھ تولن میں کس کھ چے کرے خاندار اس یا خاندار نس سمجھو گبرا ایوان بچن برو خنے لڑائی چون کیا سینٹر جیلس من چو اخ یہ چا یہ رشتے تم آج تمہیں دس میں اس ادھر یہ خبر آئے میں نش دون بسن گئے لڑائی تم اخ بچ تل تمو تھود معصوم بچ اخ شور کڑا بیاکھ شور رٹا بچے گزرو یہ امریکہ مس کہ یہ عام طور وارن جائیں یہ لڑائی گسان دون بسن امس معصوم بچس رٹے چون یہ بچے کہ نش فٹ بال اللہ تعالیٰ کرے ذہن نہ چون لڑے کہ من بروخ بد کلامی نہ کریں نام نہ ژارن پان عزت و احترام کرن بہ عزت پانے سمجھ تو ایمان ہن لباس لکم انتم لباس لہن یہ شے چ لباس تو شک امس لباس خاندار سن ناو سارون کہ خاندار سن بدرت ونن کہ یہ تھے کہ خاندار اس یہ تمش خاندار کہ ونا تمن خاندار اس عزت و احترام کرن کمس پنے خاندار یہ نوکر سمجھن کہ یہ شے مالک یہ شے ملکہ یہ نوکر سمجھن کہ نوز باللہ یہ دش سمجھن کیا یہ پنن شہجار سمجھن یہ پنن پھوک سمجھن یہ پنن زندگی سمجھن امس رتیو رتیو آلو سی کرنا آلو کمس جگرا میں ٹاٹیا مگر یہ گو الٹ غیر زنان ونان جگرا باقی سر سے فان غیر زنان یہ تھے غیر زن تنا غیر واپر حرام گناہ یل بز آسان من شیطان یت گوت سوار ہے پانہ ون ونو اس ٹھٹ اس محبت چس یت محبت کرن واجب میرج لو ات ونان میرج لو خاندر کرت لو اگو لو میرج سہ جائز کی بیا گو میرج لو پانہ ون ون اس ٹھٹ تھی مزہ سے پانہ ون کر کیا پانہ ون اظہار تر مے ٹھٹ مے زندگی مے شوب یہ خاندار تھی کیا ون وز مے لوت گوب گومت مے دس تک معافی سہ مے شوب مے ون سرتاج نت خانداری تھائن نس ڈیکس پہ ون ترس فکر وار زن اللہ تعالیٰ رچن تم تہ گھن زن آس نیم خاندارس کر تری بج ہوشار دمیا تھود دلی دمیا ڈائپر ان بچس دمے تری بج رس تم کیس تم کیس تمیا تری بج رس ون کس کس دکان اس دپان خوابس مل ان بس زبان حال تری بج کچھ دن مز دہ بج دیا تھوڑ بس کیا دلی دے چپل یہ بس دن مس دے ساس زن ساس ہمسائے بھائی ان پندہ شتن ساس یس گھن زن آس امس آرام سی مز کیا تباہی یہ گھس امس آرام دین کمس یل اور تھکت کر مزور آن دفتر پہ آن اوقس السلام فشانہ دین کمس بالکل رسول اللہ فرما امس گندی ٹھ ست امس اسی زی اسی ٹھ ست یہ گرن ست اصان کمس اصن کمس امس گندن اصن مگر یہ گرن ست گرن ست گرن سوتن ہند پہ کت کر مگر یل پانہ ون کر بیر تہ گگر الا ماشاء اللہ یمن دین آس اللہ تعالیٰ دتم رب العالمین کرو دعا
اللہ تعالیٰ کرن اس دین رحمت سلم عالم یم آس کی ذمہ داری مالین ماجن اور کی ذمہ داری سانین بچن عزت و احترام پنس مالس ماج خطر دعا کرو انشاء اللہ یون فرما بردار بن جائز کامن مجھ وفادار بن اس تم جائز حکم آن دان سہ مان بت نر کی البتہ اگر غلط حکم آس کھانا شرک ون کر بدت ون کر تمو کھانا سگریٹن سہ مان کی بابا بنا یا نقصان ادب تو احترام سان ون اللہ تعالیٰ کرو دعا اللہ تعالیٰ سون حاجت روا تو ساری حاجات اللہ تعالیٰ برو کھین اللہ تعالیٰ سون مشکل کشا پن ساری مشکلات تھو اللہ تعالیٰ برو بس گو پانس کر نصیحت ام پہ عیالس کر نصیحت یا ٹیوشن سینٹرس کر نصیحت رب العالمین کرو دعا یا اللہ سن حاجات کر روا رب العالمین سون دین دنیا کر آباد یا اللہ اس کر پنہ دین رحمت سے مالا مال پن تقوا عطا بنا پن رسول صلی اللہ علیہ وسلم فرما بردار دین وفادار رب العالمین سن گھر بنا دین دا ہر کا سن گھر بنا دین دا رب العالمین نے عیار اس کر رہے لیکن گھر کن بسن کر رہے رب العالمین نے جماعت اس کر رہے سانن بچین کر عزت اس رہے تمن تے پنس عزت اس رہے اس کر رہے رب العالمین نے اس بچا فرق کن شر نہیں یا اللہ بچا پھ کن شرم اس کر پھ کن خیر یا اللہ یہ ساری امت کر آباد دین دنیا کر آباد یا اللہ اس پن دین رحمت قرآن و سنت سمجھن توفیق رب العالمین اس کر شرم و حیا سلم عالمان اس پن زٹھن عزت کرن توفیق پن لکٹن شفقت کرن توفیق رب العالمین سانن مالن ماجن کر مغفرت یا اللہ سانن مالن ماجن کر مغفرت یت جماعت یمس دنیا مز درامت پن عزیز کا تمس کر مغفرت رب العالمین تہذ قبر کر منور سانہ قبر تر منور اس خبر اچھا آز نیر دنیا مز پگہ نیر دنیا مز رب العالمین یم سات دنیا ترو اس سوز مغفرت کر تور سن قبر بن روز تم میرے آز جنت رب العالمین دون بسن کر حقیقی اتفاق عطا اتحاد عطا رب العالمین تمن کر خوشی عطا سن زندگی بنا خوشبن زندگی رب العالمین اس روز رہس اس روز مرنے وز تہ رہس مرنے پتہ تہ روز رہس یا اللہ اس برو کھن جمع گم سن جمع کر تما سن جمع کر سن تما کر جمع اس مشکلات من پریشانی من رب العالمین اس کر پریشانی سن غم تہ ہم کر دور یت قومس آزادی ہن بہار یتا توحید سنت بہار رب العالمین سانہ کور بچاو پرت کن بے شرمی نش تم بچاو ٹک ٹاپو نش تم بچاو پرت کن غلط کامی نش رب العالمین تمن کر حیا عطا تمن کر شرم عطا اس کر شرم و حیا عطا یا اللہ یت جماعتس من یمس تہ رت سوال تمس کر جی اجابت حیال بارن کر یاری رب العالمین نخ مزورن کر یاری سنس قوتس کر برکت سانن گھرن من جس تہ پریشانی یا اللہ سو پریشانی کر دور یا اللہ ژ کر اس پنہ فضل و کرم سے مالا مال اشی محتاج کمزور نوتوا ژ برو کھن جمع گمت ربا اس چیز پڑ آش اشا پن گاش پن دین گاش یا اللہ سانن کورن پن دین گاش تہنس رب العالمین سانن کورن ہو گاش رب العالمین یمن اولاد چھ کرمت عطا تمن بنا تم اولاد چشمنس ٹھنڈا یم اولاد ورش تمن کر اولاد عطا اولاد صالح عطا یمن اولاد چھ دنیا مز درامت یا کم ربا تمن کر مغفرت تمن کر مغفرت رب العالمین سن وستاد پوشناو سن زٹھ پوشناو سانن طالب علم کر مغفرت یہز میڈم یمن سروڑن سن عزیز سروڑن ہونہار سروڑن اللہ تعالیٰ کرن تہذ خدمات قبول رب العالمین یت گھرس کر حفاظت سانن گھرن کر حفاظت یس سرسی علاقس ہا رب العالمین توحید سنت بہار اس کر مدد یا اللہ اس کر مدد سانن گھرن کر مدد اس کر دین دنیا پاؤن چار ربا یم سن سانن گھرن من تنگ دستی رب العالمین تم تنگ دستی کر دور سانی تنگ دستی کر دور یت جماعتس مز یا اللہ یمس رت مقصد رت تما تمس کر زی آز جمع ربا تم سن حلم بر زی آز یہ سوری یم ساری یم بچ یم بچی یا اللہ دین دنیا کر زی کم آباد بناو پنن مالن ماجن خطر شہجار رب العالمین سن بچ کر رب آباد سن بچی سن عزیز یم میڈیا چھوان خارج کم رب العالمین تمن کر برکت آمین.
نہ من چھو سون بچ تہ سون گوبر سون سٹوڈنٹ یہ حض یم کس پروگرام چھ لائیو کران یت چوشن سینٹرس یت لچھ بد لوک ونکس الحمد للہ وشان تہ آسان اللہ تعالیٰ کرن وچن والن تہ حاجت روا رب العالمین کرن تمن پنہ فضل و کرم سے مالا مال تہ کرن پن فضل و کرم سے مالا مال اللہ تعالیٰ بنائن سن ٹیوشن سینٹر تم بنائن واقعی تربیت گاہ رب العالمین کرن تمن شرم و حیا عطا تم بچین اللہ تعالیٰ پرت کن فتنہ نش رب العالمین اس تھاو صحت و سلام اس تھاو پنہ دین رحمت اس پہ یس کال سے دنیا اس من چھ یا اللہ اس تھی قرآن و سنت اس پہ یل دنیا مز نیرو ربا سانی زبان پر تھی یہ مبارک کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین.